السلام علیکم براہوئی پوائنٹ ہروک بنوکا سنگت آک۔ اسہ اینو ولدا ہندنو موقع اس بس کہ پاریٹ چلو نم تو ڈسکس کیو تہ۔ دنکہ نم خننگ ٹی اُرے کہ مچا ملک ٹی ان اسٹیبلٹی ءِ، اور دانا کل آن بھلا وجہ ہندادے کہ ہر کس تینا حدود اٹ کاریم کے تو دا گڑا پیدا مننگ کپک۔ کنا پاننگ نا مقصد دادے، چیئرمین پاکستان تحریک انصاف بھاز ہُرے آن پابند سلاسل ءِ او جیل ٹی ءِ۔ اسہ کیس اس ختم مریک، ہراٹی او بری مریک، اودے بیل ملک، ویری نیکسٹ آور ولدا اودے دستگیر کننگک، گرفتار کیرہ تہ۔ تو اسہ صحافی سے نا کاریم دادے کہ او ریئلٹی ءِ مخلوق نا مونا ہتے۔ بے شک امر کہ مرے، ننا پاننگ نا مقصد دادے کہ بایدے کہ جمہوریت مرے اسہ ملک اٹ۔ جمہوریت برائے نام مف، جمہوریت کہ ارے برائے کام مرے۔ دنکہ نمے خبرے، ہندن تو نن پانہ کہ ننا ملک اٹ جمہوریت ارے، مگر دا اسہ کنٹرولڈ جمہوریت اسے۔ دنکہ نمے خبرے کہ کل پاکستان نا پرائیویٹ چینلز آک مریر یا گورنمنٹ چینلز آک مریر، ظاہر ءِ او تو اسٹیٹ نا فیور it ہیت کیرہ اور اوفتے آ اسہ دو اس تخوک ءِ، او کنٹرول مننگ ٹی ءُ۔ بھاز وخت ہم jail T P T I نا چیئرمین تو 24 نومبر نا او کال ءِ تسس مچ آ ملک ٹی کہ ننے ایز اے ورکر پیش تموئی ءِ۔ اگہ نم خوارے کہ غلامی نا زندگی ختم مرے، اسہ حقیقی و جمہوریت اس پاکستان اٹ برے، تو اوڑکہ ہر بندغ، ہر انڈیویجول ءِ تینا حق ءِ ادا کروئی مریک۔ ٹھیک ءِ، او گورنمنٹ نا کاریم ءِ، او تینا کاریم ءِ کننگ ٹی ءِ۔ اگہ نم کہ خندق جوڑ کیک یا نم کہ کنٹینر تخک یا نم کہ ہرڈل جوڑ کیک، او نما کسر تے تورک، مگر اسہ سیاسی ورکر اس بے شک ہرا پارٹی آن مرے، اودے پیش تموئی مریک۔ اگہ اینو ننا ملک اٹ نن پیش تمتون، شاید دا 70 سال تے ایہن نن خوار گدریفین، اوڑان پد پین خوار مرین۔ کنا مقصد فیور جمہوریت نا، ای دا پاپرہ کہ صرف عمران خان صاحب نا نم فیور ءِ کبو، نہ، نم تینا ملک ءِ، تینا فیوچر ءِ سیکیور کبو۔ دنکہ نم خنارے بنگلہ دیش ننے اسہ ایگزامپل اس تس۔ بھاز انگا ادارہ غاتے ٹی کہ ارے انصاف مننگ ٹی if. دنکہ ای نمے پاو، فارم 47 نا گورنمنٹ داسہ پوسکنو رواج اس پیش تما۔ مالو تو ننے یاد ءِ فارم 45 آ ہمو بندغ بسرہ ہراکہ ریئل مخلوق آن ووٹ ہلکرہ۔ بے شک ہرا پارٹی آن اونا تعلق مرے، ہندو، مسلم، سکھ، عیسائی، ہرا پارٹی آن تعلق مرے، بایدے کہ نن داوڑ کروسن کہ مینڈیٹ نا ریسپیکٹ ءِ کین۔ ہرا پارٹی مرے، ہرا صوبہ مرے، ہراکان کہ مرے۔ انتئے ننا کاریم ہندادے، اگہ کنا کاریم ٹیچنگ ءِ تو بایدے کہ ٹیچنگ کیو نا۔ کنے گڑا انٹرپشن نا ضرورت اف کہ ایلو تا کاریم تیٹی مداخلت کیو نا۔ ہر بندغ تینا حد حدود اٹ مرے۔ سیاستدان نا کاریم سیاست ءِ، سیکیورٹی ادارہ غاتا کاریم سیکیورٹی ءِ، تعلیمی ادارہ غاتا کاریم تعلیم تننگ ءِ، صحت نا ادارہ نا کاریم مخلوق نا صحت نا خیال ءِ کننگ ءِ، فنانس نا کاریم فنانسنگ ءِ۔ تو کنا مقصد دادے کہ ای اسہ بندغ یا پارٹی سے نا خلاف پاپرہ۔ کنا پاننگ نا مقصد ءِ کہ اسہ حقیقت اس مخلوق نا مون آ برے اور حقیقی جمہوریت برے۔ انتئے حقیقی جمہوریت ءِ نن داسکا خنتنن۔ دنکہ نمے ای مست پاریٹ، بیسک نیڈز آکو ہرا گورنمنٹ نا کنسیکوئنسز it Bareera, اوفتا انڈر it Bareera. دنکہ داسہ بیسک نیڈ نا تعلیم ءِ، بیسک نیڈ نا ہیلتھ ءِ، بیسک نیڈ نا پیور ہوا ءِ، بیسک نیڈ نا دیر ءِ۔ دا گڑاتے تو نن قیمت اٹ ہلنگ ٹی اُن۔ ولدا نن امر پانہ کہ نن اسہ جمہوری ءُ ملک اسیٹ رہینگنگ ٹی اُن۔ اسٹ تو دا مس، اوڑان ہٹ کے ایلو قصہ دادے کہ دا 9 دے مست کوئٹہ غان اسہ چنا سے اغوا کننگا۔ اونا اسہ وار اراٹی ہندا پاریر ہم ہفتہ اس مست کہ نمے آ چنکو اسہ مسئلہ اس بریک، تینا خیال اٹ مریرے۔ آیا نے امر خبر تما کہ دا کہ مسئلہ بریک؟ ولدا ہمو چنا ءِ ہرفیرو اور کوئٹہ ٹی سیف سٹی، نا پن اٹ بھاز انگا کیمرہ غاک خلوکو۔ مگر دا افسوس نا ہیت دادے کہ دا کیمرہ غاک 100% انسٹال متنو۔ او دافتیٹ ارب روپئی تا گھپلہ مسنے۔ دا کیمرہ غاتے نمے پاو دا داخس سیف او۔ منہ دے ئس مست اسہ نیاڑی ءُ وکیل ئس اسکہ۔ اونا موبائل رکشہ سے ٹی سلیس۔ اونا موبائل کہ رکشہ ٹی سلیس، او ہنا ہائی کورٹ it پترینگا، گھنٹہ سے پد سوچ خلک کنا موبائل ہرادے؟ او موبائل تو رکشہ ٹی سلیس۔ دا نیاڑی رابطہ کرے سیف سٹی نا ڈائریکٹر تون، سیف سٹی کیمرہ والاک تینا کیمرہ غاتیٹ رکشہ نا نمبر ڈیٹیکٹ کریر۔ دا نیاڑی ہنا رکشہ ایسوسی ایشن تو رابطہ کرے اور تینا رابطہ ءِ دا کنفرم کرے کہ رکشہ ڈرائیور نا اُرا اسکا ہنا تینا موبائل ءِ ریسیو کرے۔ اسہ بے جانو گڑاس موبائل اس اسکہ تو دا اسہ انسان اس دزنگانے، اسہ چناس ہرفینو، ہراڑکن پورا کوئٹہ نا ٹریفک ڈسٹرب ءِ۔ سرینا چوک آن ہلیس ہائی کورٹ نا مون، بلوچستان ہائی کورٹ اور بلوچستان اسمبلی، دا کل ایریا ڈسٹرب ءِ، ایون I G F C نا روڈ اسکان۔ کنا پاننگ نا مقصد دادے کہ ہر ادارہ ءِ بایدے تینا کاریم کے، اور ننا اگر نن پانہ کہ ننا کل آن بہترین انگا اسہ ادارہ سے کہ او ننا اسہ اسہ گڑا نا معلومات ءِ کننگ کیک، تو بایدے کہ نن دا چنا ءِ زو ریکور can. نمے خبرے دا چنا نا لمہ باوہ غا انت گدرینگنگ ٹی ءِ، ولدا داخہ بھلو ڈیمانڈ اس کننگانے انت کہ it is out of reach, they can't pay it. تو کنا پاننگ نا مقصد دادے کہ بایدے کہ ہر ادارہ تینا کاریم کے اور ملک صوبہ گڑا ترقی نا کنڈا راہی روان مریک۔ نما مون ٹی کوئٹہ نا روڈ آتا کنڈیشن نما مون ٹی ءِ۔ کوئٹہ ڈویلپمنٹ پروگرام 2017 غان اسٹارٹ مسنے اور کروڑ آ روپئی ہرافتے کہ ریلیز مسنو، مگر داسکا کوئٹہ اسہ کھنڈر اس سے نا درشانی ءِ کننگ ٹی ءِ۔ کوئٹہ نا اسہ روڈ اس نے دن جوڑ نشان بفک۔ تو بایدے کہ نن تینا ملک ءِ اگہ جمہوریت نا کنڈا دننگ خوانہ تو بایدے کہ نن جمہوری ادارہ غاتو جمہوری آ قوم آتے آنبار سلن اور تینا حقوق ءِ دوئی کین۔ بھاز مہربانی۔